ائدیرم، عزیز ائشیدنلر، بو اصلی و کرم داستانیندان شماره اوچونجو شعریمیزدیر. گؤزل فیلمبرداریمیز آقا محرم رجبی خدمتینیزده ساوالان، سازدا چالیب اوخویان حسین سعیدی، بالاباندا چالان محمد محمدی‌دیر، قاوالدا چالان سیدعلی حقی‌دیر. ناوارین اولینده بیر دنه جیغالی تجلیس اوخورام. اوندان سونرا ان‌شاءالله داستانیمیزا باشلایاجاغیق. خوش اولوب، شاد یاشاسین. ائیری اسر حدتینه ای دولان، عاشیغین خیالی گشت ائلر نئجه داغلاری. عاشیق نئجه داغلاری، عشقین نئجه داغلاری، گل سن سیاحت ائدک، آشاق نئچه داغلاری. لیلی سرگرداندی صحرای جهان، 7 ایل یایلادی نئجه داغلاری. اسر حدتینه دولان عاشیغین خیالی گشت ائلر نئجه داغلاری. عاشیق نئجه داغلاری، عشقین نئجه داغلاری، گل سن سیاحت ائدک، آشاق نئچه داغلاری. لیلی سرگرداندی صحرای جهان، 7 ایل یایلادی نئجه داغلاری. شاعر گؤتوروب ایکینجی نئجه دئییر؟ غیر ازلدن طالع قاره چکیلن، هجراندان داره چکیلن. عاشیق قاره چکیلن، خط قاره چکیلن، آه قیلار ناله ائدر شیزاره چکیلن. هجران زندانیندا داره چکیلن، ساخلار سینه‌سینده نئجه داغلاری. ازلدن طالعی قاره چکیلن، هجران زندانیندا ناره چکیلن، عاشیق قاره چکیلن، خط قاره چکیلن، آه قیلار ناله ائدر شیزاره چکیلن. هجران زندانیندا داره چکیلن، الله ساخلار سینه‌سینده نئجه داغلاری. ائرشنلی دئیر زهر آغ گلنده، قدح دستینده ساغ گلنده. عاشیق آغ گلنده، اژدر آغ گلنده، هجران شاهی قان آغلار، جانا یاغ گلنده. شدتلی شیطانین چاغی گلنده، درن تالان ائیلر نئجه تاغلاری. عزیز دوستوم، بیر قوناق گل، بیزیم داغلارا، داغلارا، بیزیم داغلارا. سسینی آستا-آستا سالدیم داغلارا، داغلارا. طبیعتده باخ بو ایشه، الده کباب بیر باخ شیشه. دوشن اتی چکک دیشه، یازیب داغلارا، داغلارا. گؤزللرین آیی دسته-دسته، ائلیب گلن آی بولار اوسته، بولار اوسته، بولار اوسته. سای دورنا گؤرم بسته، یازیم داغلارا، داغلارا، آی دردین آلیم، آی دردین آلیم. بلی، عزیزلریم، بیر دنه ده حقیقت‌نامه دئیک، گلک داستانیما. کؤنول، اینجیییرسن، باشا دوشورم. یازدا بولبول اؤتر، قیشدا قار اولار. اؤزو مرد، پاکیزه اولان آدامین باغچاسی گول آچار، لاله‌زار اولار. گولمه خسته‌لییه، سولغون بنیزه، بیر ده آجیقلانما کاسیب کنیزه. ائله‌دیگین حؤرمتی گتیرمه اوزه، بیلینر قیمتی زهرمار اولار. هئچ زامان سروانی مأیوس قویماز نر. اوزاق یول گئدنده بیلینر هنر. اوشاق دده‌سیندن تربیه‌لنر، نه گؤرسه گؤتورر، عادتکار اولار. آتین یاخشی آتدی، مینه بیله‌سن، اوزاق منزللرده یورا بیله‌سن، شکارین گلنده وورا بیله‌سن، ووردوغون او شکار بیر شکار. هئچ زامان گولمه‌دی قان ایچن جلاد. یئرده قالماییبدی ابدی فریاد. دوشونمز خانواده‌ده بؤیوین اولاد، هئچ یاندا تانینماز، قلبی دار اولار. عزیزلریم، گلک مطلب اوستونه. دئمه‌لی، کرم ایکی بند اوخویور. ایندی گؤرک سونونجو بندینی اصلی خانیما نه‌لر دئییر. بونلارین سؤزو هارا چاتاجاق، بیز دئیک، جمع بوناوارا قولاق آسیب تاماشا ائله‌ینلرین هامیسینین ساغلیغینا. اونو دا اوخویوروق چینده‌وانی هاواسیندا، هامیسینین ساغلیغینا. کرمین جانینی آلیرسان هر آن، سنین الینده‌دیر، بیلیرم فرمان. دوغمانیم، گل ائیله دردیمه درمان. بولبولم، سیغیندیم بو داغا دلبر، بولبولم، سیغیندیم بو داغا دلبر. دوغمانیم، گل ائیله دردیمه درمان. بولبولم، سیغیندیم بو داغا دلبر. کرمین جانینی آلیرسان هر آن، سنین الینده‌دیر، بیلیرم فرمان. لقمانیم، گل ائیله دردیمه درمان. بولبولم، سیغیندیم بو داغا دلبر. عزیزلریم، بونلار گلیبلر، بیر قدر صحبت ائله‌ییبلر، گئجه گلدی آرایا. اوغلان باغچانین بیر طرفینده گلیب، او گوللرین بیر طرفینده یوخویا گئدیب، کئفی سازدی. سحر اصلی یوخودان آییلدی. گؤردو کی، سن اؤله‌سن، دان یئرینه صدا دوشوب. اوغلان یوخودا دئدی: «ایندی کشیش بابام گلر، بونو بورادا گؤرسه یاخشی اولمایاجاق.» گلدی اوغلانین باشینین اوستونه: «آی اوغول، یوخودان دور.» آمما کرم ائشیتسه ده یوخودان دورمور. گؤتوروب اصلی خانیم بورادا بیر سونا ستاره‌سی ایله ایسته‌ییر کرمی نئجه اویاتسین. کرم یوخودان اویانیر، یوخسام یوخ، طرفیندن بیز دئیک، جمع قولاق آسانلارین هامیسینین ساغلیغینا. نه یاتیبسان خواب غم قالیبسان خواب غمده، اویان آی مسلمان اوغلو. من سنه قوربانام گونده، اویان آی مسلمان اوغلو. آمما کرم بیر بالاجا ائشیدیر، دئدی: «قوی گؤرک سئوگیلیمین سؤزو هارا چاتاجاق.» دان یئرینه صدا دوش، دان یئرینه صدا دوش. بولبوللر یووادامیش، بولبوللر یووادامیش. اختلاطین واختی گئچدی، اختلاطین واختی گئچدی. اویان آی مسلمان اوغلو، اویان آی مسلمان اوغلو. صبح یئرینه صدا دوشدو. ایندی بابام گلر، بوردا سنی گؤرسه پیس اولاجاق. بولبوللر یووادان اوچدو. اختلاطین واختی گئچدی، اویان آی مسلمان اوغلو. کرم دئدی: «قوی سونونجو بندینی دئسین.» آلیب اصلی خانیم. من بیر یالا ناغلی دئییل، من بیر یالا گؤیلو دئییل. جامالینا اولدوم هئی، جامالینا اولدوم هئی. اصلی‌یم سنه قوربان، اصلی‌یم سنه قوربان. اویان آی مسلمان اوغلو، اویان آی مسلمان اوغلو. من بیر آلا گؤزلو جئیران، جامالینا اولدوم حیران. اصلی یارین سنه قوربان، اویان آی مسلمان اوغلو. کرم یوخودان دوردو. خانیم، یئنه صبحون بو زامانی نه فریاد ائدیرسن؟ دئدی: «آی ظالیمین اوغلو، ایندی کشیش بابام گلر باغچایا، بوردا بیزی گؤرر، یاخشی اولماز.» اوغلان دوروب بونونلا گؤروشدولر. «خانیم، اجازه وئریرسن ده من گئدم؟» آمما کرم بونون اوزونه بیر دقتله نظر سالدی. گؤردو بوندان آیریلماقدا بیر آز چتیندیر ده. گؤتوروب بوردا قیزا بئله دئییر کی: «خانیم، آخی والله آیریلا بیلمیرم.» بیز اوخویاق، قولاق آسانلارین هامیسینین ساغلیغی، عرفان هاواسیندا. ای بئله باشینا دؤندوم، ای بئله قوربان اولدوغوم. سنی سئون سندن نئجه آیریلار؟ آ بئله یانیشیب اودونا بیر یان اولدوغوم. سنی سئون سندن نئجه آیریلار؟ وای، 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 هالایلار. سنی سئون ای سندن نئجه آیریلار؟ باشینا دؤندوم، قوربان اولدوغوم. خانیم، سنی سئون سندن نئجه آیریلار؟ آلیشیب اودونا بیر یان اولدوغوم، سنی سئون سندن نئجه آیریلار؟ دئییر، او قیز آلا گؤزلرینی دولاندیردی کرمین، آز قالدی ائوی ییخیلا، گؤتوروب او بیریسینی. ای بئله بیلینمز. سن منی. دوشوندوردو دوداقلارین یئمنی. او بئله جنت جامالیندان آییرما منی. سنی سئون سندن نئجه یاییرلار؟ بوی، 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 هالای. سنی سئون ای سندن نئجه یاییرلار؟ بیلینمز قووقویا خانیم سالیبسان منی. ایندی درمان ائله باخ. دیشین دوردور، دوداقلارین یمنی. جنت جامالیندان آییرما منی. سنی سئون سندن نئجه آیریلار؟ آی اوغلان، بابام گلر، ایشی یوباتما. آمما مستی‌نین گؤزلری بالا-بالا یاشلا دولور. نییه؟ سئوگیدن آیریلیر. گؤتوروب او بیریسی. دئییر، بئله یئیینمه گئیمیسن، ای اطلس خالالی. دولانیم باشیوا، ای من قادان آلیم. او بئله کرم دئیر، آلا گؤزلو مارالیم. سنی سئون سندن نئجه یاییرلار؟ بوی، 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 هالای. سنی سئون ای سندن نئجه یاییرلار؟ اینینه گئییبسن اطلس خارالیم. دولانیم باشیوا، قادان من آلیم. کرم دئیر، آلا گؤزلو مارالیم، سنی سئون سندن نئجه آیریلار؟ قیز دئدی، منه باخ، منی ده گؤزلریمی دولدوردون، آنجاق گئتمه‌یه رأییم یوخدور. کشیش بابام گلیب گؤرر، اولماز. بو گؤردو کی، اولمایاجاق. کرم یولا دوشن زامان بیر دؤندو، باخدی اصلی‌نین اوزونه، گؤردو اصلی‌نین اوزونه، اوزارینا یاش تؤکولور. دئدی، گل بونا دئنن نازلی یاریم، نییه آغلاییرسان؟ قدیم، دئمه‌لی، منصوریه، یعنی قدیم منصوریه ایله. گؤرک ایندی کرم نئجه سئوگیلیسینه دئییر آغلاما، بیز دئیک سیز شاد اولون. دئییر، باشیوا دولانیم ای بئله گؤزل اصلی خان، آلا گؤزلو مهربانیم، آغلاما. ها، بئله یولوندا وئررم باش، نه‌دیر بو جان؟ سن اولاسان ای منیم جانیم، آغلاما، بلالی بالام، آی بالای. باشیوا دولانیم گؤزل اصلی خان، آلا گؤزلو مهربانیم، آغلاما. یولوندا وئررم باش، نه‌دیر بو جان؟ سن اولاسان منیم جانیم، آغلاما. آمما اصلی خانا باخیر، گؤتوروب ایکینجی نه دئدی؟ ها، بئله مجنون ائدیب ای منی سالما چؤللره، بیلیرم دوشه‌جک آدیم دیللره. کیمیم، آی رومانیم، آغلاما. منی مجنون ائدیب سالما چؤللره، بیلیرم دوشه‌جک آدیم دیللره. همدم اوللام اوبالارا، ائللره، آی حکیمیم، آی لقمانیم، آغلاما. عم مستخان انتظاردیر، یول چکیر، آلیب دردلی کرم. ای دردلی کرم، ای بیلمیر یول گئدیر هارا، بیر باشین چکیر زولفوندن دارا. آ ملک زامانیم گؤزلدیر مثل ماه‌پارا. سنه قوربان ای خانیمانیم، آغلاما. سنه قوربان خانیمانیم، آغلاما. دردلی کرم بیلمیر یول گئدیر هارا، زولفوندن چکیرسن آی خانیم دارا. جامالین گؤزلدیر مثل ماه‌پارا، سنه قوربان خانیمانیم، آغلاما. عزیزلریم، آمما باخدی گؤردو کی، کرم اسدی خانین جامالی پؤتدو. اسدی، سنه نه اولدو؟ بئله اولان، گؤرک اسدی خانیم بورادا کرمین غملنماغینا ایسته‌ییر نه دئسین کرمه؟ آمما کرم دؤزه بیلمه‌دی. خانیم، بلی. خانیم، سن دایان، اجازه وئر، بیرینی من دئییم، سونرا سن اوخویارسان. آمما قیز بئله حسرتله بیر باخدی. قیزین باخماغینا گؤره ایندی بورادا نه دئمک ایسته‌ییر، اونو دا بیر ایران گؤزلله‌مه‌سی. یالا بالا یاریم، هالایلی داغلار. آ بئله من گئدیرم، ای یئنه گللم بو یئره. آمان اصلی منی گریان ائیله، گریان ائیله‌مه، گریان ائیله. آ بئله سندن آیری، ای نئجه گولوب دانیشیم. آمان اصلی منی گریان ائیله، گریان ائیله‌مه، گریان ائیله. خانیم، من گئدیرم، یئنه گللم بو یئره. آمان اصلی منی گریان ائیله‌مه. سندن آیری نئجه گولوب دانیشیم، آمان اصلی منی گریان ائیله‌مه. اصلی دئدی، یول آچیقدیر، دوستوم. اوغورلو یوللار، آمما گؤردو اورکدن دئینمیر، آلیب کرم. دئییر بئله سؤیله فراغینا، ای من نئجه دؤزوم؟ سن گلن یوللارا یول، حسرتدیر گؤز، حسرتدیر. گولمه‌یه‌نین هئچ گولمز اوزو. آمان اصلی منی یوخ، گریان ائیله‌مه، گریان ائیله‌مه، گریان ائیله‌مه. سؤیله فراغینا من نئجه دؤزوم، بو آیریلیغا نئجه دؤزمک اولار؟ سن گلن یوللاردا قالیبدیر گؤزوم. سنسیز اینان گولمز هئچ زامان اوزوم. آمان اصلی منی گریان ائیله‌مه. اصلی او ایپک دسمالیندان بیر گؤزونون یاشینی سیلدی. آلیب کرم سونونجو بندینی. آ بئله یامان اصلی، آی لله، آی لله، اودا دوشن خان کرم. آتش کرم توتسودور، کرم یان کرم، بالا یان کرم. من دئین سؤزلری آتسا قان کرم. آمان اصلی منی گریان ائیله‌مه، گریان ائیله‌مه، گریان ائیله‌مه. عزیزلریم، سؤزونو تامام ائله‌ییب، بو ایسته‌ییر باغچادان چیخا، آمما قیز باخدی حسرتله بونون اوزونه. آی اوغول، سنی من ایکی گوندن سونرا ائله هنوز بو باغچادا گؤزله‌یه‌جم. کرم بورادان ایسته‌ییر چیخا، یاواش-یاواش باغدان کنار اولور. گلدی باغین قاپیسینا چاتدی، بیر گون سوووشوب آخی. گؤردو لله قشنگ اورادا استراحته مشغولدور. یوخلاییب. لله یوخوداندیر گؤرک. لله یوخودان آییلدی. خان اوغلو، بس سن گئجه‌دن گئدیبسن، هئچ دئمیرسن منیم بورادا ایتیم وار؟ دئدی: «بیلمیرسن، گئجه بیزیم باشیمیزا نه گلدی؟» «نه گلدی؟ نه گؤردون؟ نه ائشیتدین؟» بورادا حالی دیدرگین اولور. گؤتوروب گؤرک بورادا بیر کرم گؤزلله‌مه‌سی ایله لله‌یه نئجه دئییر کی، دونن باشیمیزا نه گلدی؟ بیز دئیک سیز همیشه خوش یاشایین. آمان لله، سنین یئرین بوش اولدو. شهری دوشدو تامام. یوللار اوینار، یوللار اوینار، یول دردینه. گؤی قوشو پرواز ائتدی وطنه. یوللارا غم دوشدو. یوللار اوینار، یوللار اوینار، یا دردینه. هارایا گئتدی، باخدی، قالا گلمه‌دی. قونشا قسمت اولدو، قالا گلمه‌دی، نییه گلمه‌دی، یا دردینه. آمما بحث دوشدو، تامام قوللار اوینادی. کؤنول قوشو پروازلاندی وطنه. یوللارا غم دوشدو، یوللار اوینادی. دئدی: «دونندن گئدیبسن اورا؟» دئدی: «قولاق آس، گؤر اورادا کیملر وار ایدی، نه ایشلر اولدو.» آلیب ایکینجینی. سالام وئردی دریندن. بیر آه چکدی، قولاق دویدو سریندن. آغ اوزونده سیاه تئللر اوینادی، تئللر اوینادی، یا دردین آه. بیر آه چکدی، قولاغی دوشدو سریندن. آغ اوزونده سیاه تئللر اوینادی، تئللر اوینادی، یا دردین آه. بیر بهشت حوریسی قالخدی یئریندن. او اونلاردا بهشت حوریسینه گیریردی. دئدی، بیر جنت مکان گؤزل وار ایدی، تای یوخ. دئدی، سن اؤله‌سن، اصلی ایله قلبینده دئدی، ایش سازلی ایدی. بیر بهشت حوریسی قالخدی یئریندن. منی گؤرجک سالام وئردی سریندن. بیر آه چکدی، قولاق دوشدو سریندن. آغ اوزونده سیاه تئللر اوینادی. دئدی کی، بونا دئنن کی، سئوگیمین آدی نه‌دیر؟ گلم دئیر کروان یولا دوزولدو. آلا گؤزلر خمارلانلی سوزولدو. بلالی بلامسان، آدینا یانارسان، شهرده قالارسان. اصلی قییا باخدی، جانیم اوزولدو. باغریمین باشیندا میللر اوینادی، میللر اوینادی، میللر اوینادی. اصلی قییا باخدی، جانیم اوزولدو. باغریمین باشیندا میللر اوینادی، میللر اوینادی، میللر اوینادی. کرم دئیر کروان یولا دوزولدو. آلا گؤزلر خمارلاندی، سوزولدو. اصلی قییا باخدی، جانیم اوزولدو، باغریمین باشیندا میللر اوینادی. دئدی، هه، یاخشی گلدین، بسدیر، گؤرر. بونلار یاواش-یاواش جمع جور ائله‌ییرلر، ترلان قوشو دا گؤتوروب ایسته‌ییرلر چیخالار آتلارین بئلینه. کرم دئدی، لله، بلی. لله، منیم اورک مطلبیمی بیلدین؟ آی، اورک مطلبین نه‌دیر؟ من آخی بیر گؤزله عاشیق اولموشام. نه جور اولاجاق؟ دئدی، نه‌سی نه جور اولاجاق؟ سن ائله باغا گیرجک بیر نفرین قیزینا عاشیق اولدون؟ دئدی، قولاق آس، سن اونو دا یاواش-یاواش دئیه‌جم. آنجاق عاشیق بورادا سازین کؤکونو بیر بالاجا عوضله‌سین. آیاق چلیکلیگی ایله بیز اوخویاق، تمام قولاق آسانلارین ساغلیغینا گؤره کرم لله‌یه نه دئمک ایسته‌ییر. آمان لله، بو باغچانی سیر ائتدیم. او باغین ایچینده جئیرانی گؤردوم. او باغین ایچینده جئیرانی گؤردوم. لاله یاناقلیدیر، گوله اوزلودور. قاشلارین یای ائتدی، کامانی گؤردوم. قاشلارین یای ائتدی، کامانی گؤردوم. قاشلارین یای ائتدی، کامانی گؤردوم. لاله یاناقلی بیر قمر اوزلودور. قاشلارین یای ائتدی، کامانی گؤردوم. قاشلارین یای ائتدی، یای، یای، کامانی گؤردوم. آمان لله، بو باغچانی سیر ائتدیم. او باغین ایچینده جئیرانی گؤردوم. لاله یاناقلیدیر، قمر اوزلودور. قاشلارین یای ائتدی، کامانی گؤردوم. آیا، کیمی گؤردون؟ آلیب کرم سؤزون ایکینجی بندینده دئییر. صورتدن چکیلیب قالا قاشلارین، دؤرد طرفه تؤکولوبدور ساچلارین. دن صدفدن دردن دیشلرین، باخیشی جان آلان جانانی گؤردوم. باخیشی جان آلان جانانی گؤردوم. باخیشی جان آلان جانانی گؤردوم. دن صدفدن دردن دیشلرین، باخیشی جان آلان. قدرتدن چکیلیب قارا قاشلاری، دؤرد طرفه تؤکولوبدور ساچلاری، اینجیدن، صدفدن، دردن دیشلری، باخیشی جان آلان جانانی گؤردوم. عزیزلریم، چون اوچونجو سی‌دی‌میزده یئر یوخدور. ان‌شاءالله داستانین باقی‌سین دؤردومونجو سی‌دی‌ده عرض ائله‌یه‌جه‌یم. خوشبخت یاشایاسینیز.